ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىقا ھاجىروزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. 2 ھەپتە بولدى شۇنداق قاتتىق سوغۇق بولۇۋاتىدۇ، كەچۈرۈڭلار. پىرېزىدېنت ترامپ بۇ سوغۇق توغرىسىدا بىر چاقچاق قىپتۇ يېنىدىكى ئىشداشلار، خىزمەتداشلىرىغا. بۇ سوغۇققا تاقابىل تۇرۇشتىن سابىق پىرېزىدېنت ئوبامانىڭ پارىژ كېلىشىمىنى ئېلىپ كېلىپ، شۇنىڭ بىلەن تاقابىل تۇرۇڭلار دەپتۇ. ھازىر بۇ سوغۇق 2 ھەپتە بولدى. دەھشەتلىك سوغۇق بولۇۋاتىدۇ. بۈگۈنكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، چاقچىقىمىز ئاخىرلاشتى. پىرېزىدېنت ترامپ يىل ئاخىرىدا بارلىق كىشىلەرنى يېڭى يىل بىلەن تەبرىكلىدى. جۈملىدىن، يالغانچى مەتبۇئاتلارنىمۇ يېڭى يىل بىلەن تەبرىكلىدى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 1-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. يېڭى يىل ھارپىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئۆزىنىڭ تىۋىتتېر بىلوگىدا بارلىق كىشىلەرگە يېڭى يىللىق بەخت تىلىدى. پىرېزىدېنت سايلىمىدا بىر بېلەت تاشلاپ، پىرېزىدېنت ترامپنى ئاقسارايغا ئېلىپ كىرگەن بارلىق كىشىلەرگە يېڭى يىللىق بەخت تىلىدى. ھەمدە ئۇنى، پىرېزىدېنت ترامپنى ئاخباراتنىڭ باش تىتونى ۋە باش ستونىغا قويغان كىشىلەرگە يېڭى يىللىق بەخت تىلىدى. پىرېزىدېنت ترامپ جۈملىدىن ئۆزىنى ئۆچ كۆرىدىغان دۈشمەنلىرى ۋە يالغانچى مەتبۇئاتلارغىمۇ يېڭى يىللىق بەخت تىلىدى. ئامېرىكا شۇ يەر ۋاقتى ئۆتكەن يىل 12-ئاينىڭ 21-كۈنى چۈشتىن كېيىن سائەت 2دىن 18 مىنۇت ئۆتكەندە، پىرېزىدېنت ترامپ خۇسۇسىي بىلوگى تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى. مۇنداق كۆرسەتتى: دۆلىتىمىزنىڭ ھازىر ناھايىتى تېزلىك بىلەن قۇدرەت تېپىشىغا ئەگىشىپ، مەن بارلىق دوستلارغا، قوللىغۇچىلارغا، دۈشمەنلىرىمگە، مېنى ئۆچ كۆرىدىغانلارغا ھەمدە سەمىمىيەتنى پەقەتلا بىلمەيدىغان يالغانچى مەتبۇئاتلارغا يېڭى يىل بىلەن بەخت تىلەيمەن. يېڭى يىل بىلەن تەبرىكلەيمەن ۋە يېڭى يىلدا سالامەتلىك تىلەيمەن. يېڭى يىلدا ئۇلارغا سالامەتلىك تىلەيمەن. 2018-يىل ئامېرىكىدا ئۇلۇغ بىر يىل بولىدۇ. 2018-يىل ئامېرىكىدا ئۇلۇغ بىر يىل بولىدۇ. سائەت 3تىن 43 مىنۇت ئۆتكەندە، پىرېزىدېنت ترامپ يەنە بىر قېتىم تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ مۇنداق كۆرسەتتى: يېڭى يىلدا شاد-خۇرام بولۇڭلار. بىز ھازىر ئامېرىكىنى قۇدرەتلىك دۆلەتكە ئايلاندۇرۇۋاتىمىز. بىز ھازىر دەل ئامېرىكىنى قۇدرەتلىك دۆلەتكە ئايلاندۇرۇۋاتىمىز. ھەر قانداق كىشىنىڭ تەسەۋۋۇرىدىكى سۈرئەتتىنمۇ تېز. شۇ كۈنى پىرېزىدېنت ترامپ تىۋىتتېردا پىكىر قالدۇرۇپ يەنە مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن بىر يىل نېمە دېگەن ياخشى بىر يىل بولدى. ئۆتكەن بىر يىل نېمە دېگەن ياخشى بىر يىل بولدى. بىز ئىشنى ئەمدىلا باشلىدۇق. بىز ھەممىمىز بىرلىكتە ئامېرىكىنى قۇدرەت تاپقۇزايلى. بىز ھەممىمىز بىرلىكتە ئامېرىكىنى قۇدرەت تاپقۇزايلى. يېڭى يىلىڭلار شاد-خۇراملىققا تولسۇن. پىرېزىدېنتنىڭ يېڭى يىل نۇتقى شۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر. ئامېرىكىدا فوكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسى 1-ئاينىڭ 1-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. فلورىدا شتاتى كۆل بويى ئارامگاھىدا دەم ئېلىۋاتقان پىرېزىدېنت ترامپ مۇخبىرنىڭ زىيارىتى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: بىز بۇ بىر يېڭى يىلدا ئىنتايىن زور ئۆزگىرىشنى كۈتۈپ ئالىمىز. بىز بۇ بىر يېڭى يىلدا ئىنتايىن زور ئۆزگىرىشنى كۈتۈپ ئالىمىز. مەن پاي چەك بازىرىدا ھەر بىر پارچە پاي چەك باھاسىنىڭ ئۆرلەيدىغانلىقىنى بىلىمەن. شىركەتلەر داۋاملىق ئامېرىكىغا قايتىپ كېلىدۇ دەپ ھېسابلايمەن. ئوخشاشلا پىرېزىدېنت ترامپنى قەتئىي مەيداندا تۇرۇپ قوللىغۇچىلارغا بىر سوۋغا تەييارلىدى. جۈملىدىن بالىلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ئۆزىنى قوللىغۇچىلارنى مالاگو كىلوبىغا، يەنى كۆل بويى ئارامگاھى كىلوبىغا مېھمانغا چاقىرىپ، بىرلىكتە زىياپەتكە قاتناشتى ۋە بىرلىكتە خاتىرە سۈرەتكە چۈشتى. دېمەك، پىرېزىدېنت ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ 2018-يىلى ئالاھىدە بىر يىل بولىدىغانلىقىنى، ئىنتايىن زور ئۆزگىرىش بولىدىغانلىقىنى تەكىتلەۋاتىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.